اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد ته توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. فرينڊ، اڄ اسان توهان کي ڏيکاريون ٿا هن ويڊيو ۾ جيڪا اسان جي سيٽنگ جيڪا توهان کي پهريون سمجهائي، وري هي ٻي معنيٰ سمجهو ٻي ويڊيو آئي آهي توهان جي لاء. هاڻي اسان هن ويڊيو ۾ سکنداسين هي جيڪي آپشن آهن، اسان ڏسون ٿا هن آپشن ۾ ڇا آهي. اسان هن کي اوڪي ڪنداسين. هي لينگويج جو آپشن اسان سکيو هوسي پهريون. هاڻي وري هيٺ اسان اينداسين، ايڊز جيڪو لکيل آهي، اسان هن کي اوڪي ڪنداسين. هن کي اسان هلڪو ٽچ ڪنداسين هتي. جيئن اسان هلڪو ٽچ ڪيوسي ته هتي ڪجهه پروسيسر جيڪو آهي هن جو هلندو. هاڻي هتي هي چئي پيو ته توهان جا اسان هن کي بيڪ ڪنداسين. هتي صحيح آهي، هن کي ڇڏي ڪري اسان پوئتي بيڪ ڪنداسين هن کي. هي جيڪي آپشن آهن، توهان هن کي ڇڏي ڏيو، هن کي ختم ڪيو. هن جو ڪو اهڙو ان فنڪشن ڪونهي، ڪو اسان جي ضرورت ناهي هنن کي. هاڻي اسان هن کي ڪنداسين، هي جيڪو فري يو اسپيس لکيل آهي نه، فري يو اسپيس جيڪو لکيل آهي، اسان هن کي ڪنداسين. هتي جيڪي هن اسان جي جيڪو آهي ايم بي جي جيڪا لکي پئي آهي، اسان هن کي ڪليئر ڪنداسين. توهان کي هي نظر ايندو هوندو، هي ايم بي لکيل آهي. اسان هن کي اوڪي ڪنداسين، هلڪو ٽچ ڪنداسين. وري هي چئي پيو ته توهان هي پنهنجي ايم بي ڪليئر ڪيو. توهان ڏسو، پهريون اسان جي جيڪا ايم بي لکيل آهي، هتي 00 لکجي آيو آهي. وري هيٺون به ائين ئي طريقي سان اسان هن کي هلڪو ٽچ ڪنداسين، وري هلڪو هن کي جيڪو لکيل آهي ڪليئر هي ڪنداسين ته معنيٰ هي جيڪا اسان جي ايم بي ختم ٿي ويندي. اها معنيٰ ايم بي جيڪو آهي اسان تي معنيٰ ٽڪ ٽاڪ تي هڪڙو بوجھ هيو، اسان هن کي ختم ڪري ڇڏيو، معنيٰ هي صاف ٿي ويو. هاڻي وري اسان هن کي ڪنداسين بيڪ. جيئن اسان هن کي بيڪ ڪيوسي، هتي ڊيٽا سيور لکيو پيو آهي. توهان هن کي آن به ڪري سگهو ٿا، آف به ڪري سگهو ٿا، توهان جي وڌيڪ مرضي آهي. معنيٰ توهان اگر بچائڻ چاهيو ٿا پنهنجي نيٽ ته پاڻ هن کي آن رکيو، جو چيو ٿا ته معنيٰ توهان جي نيٽ هلي، ڪو فرق نٿو پئي، توهان جي انلميٽيڊ نيٽ آهي، توهان بآساني هن کي ڀلي اهو آف هجي، توهان جي مرضي آهي، ٺيڪ آهي، ڪو معنيٰ اشو نه آهي هن ۾ ڪو وڏو اهڙو اشو ناهي. اگر توهان جو ننڍو پيڪيج آهي، معنيٰ گهٽ آهي، پوء توهان هن کي آن ڪري ڇڏجو. اگر توهان جو وڏو پيڪيج آهي، انلميٽيڊ آهي، ته پوء توهان هي بند هجي، ڪو فرق نٿو پئي. وري اسان هن کي ڪنداسين بيڪ. هتي آهي سسٽم آهي رپورٽ پرابلم، معنيٰ توهان جي ڪا به معنيٰ پرابلم ٿئي ٿي، توهان جو اڪائونٽ گرو نٿو ڪري، توهان جي جيڪا آهي وائرل نٿي ٿئي ويڊيو، توهان پريشان ٿيو ٿا ته معنيٰ ڪا اهڙي ڪا وائليشن ٿي وئي آهي توهان کان، معنيٰ اها رپورٽ توهان هنن کي ٻڌائيندو ٽڪ ٽاڪ وارن کي ته اهو معنيٰ توهان جو مسئلو ڏسندا، پوء توهان جو معنيٰ مسئلو اهو حل ڪندا، توهان کي ٻڌائيندا. هاڻي اسان هن کي اوڪي ڪنداسين، هلڪو ٽچ ڪنداسين. اسان جيئن هن کي هلڪو ٽچ ڪيو ته هن جا جيڪو پروسيسر آهي، ٿورو هي کلندو. هاڻي ڏسو پيا، هتي هر شي توهان جي لکي پئي، I want to grow my account, معنيٰ توهان جو اڪائونٽ گرو نٿو ڪري. توهان هن کي معنيٰ رپورٽ لکي ٿا سگهو ته يار اسان جو اڪائونٽ جيڪو آهي معنيٰ گرو نٿو ڪري، اسان جي جيڪا I D معنيٰ جيڪا آهي فور يو ۾ نٿي هلي وغيره، جيڪي به سسٽم آهن، توهان هن تي معنيٰ بآساني ڪري سگهو ٿا. ڏس، مثلاً مان هي آپشن آهي هڪڙو، مان هن کي توهان کي ڏيکاريان پيو. اسان هن کي اوڪي ڪنداسين، هيئن هلڪو ٽچ ڪنداسين ته هن جا جيڪي آپشن هوندا اسان وٽ کلي ايندا. اسان پوء انهن کي معنيٰ اوڪي ڪنداسين ته انهن ڏي اسان جي جيڪا رپورٽ هوندي معنيٰ هلي ويندي. هاڻي ڏسو پيا، هي سڄو جيڪو آهي هتي هن ۾ لکيل آهي. هاڻي اسان هن کي يس ڪنداسين ته انهن ڏي رپورٽ ويندي ته يار هن جو معنيٰ اڪائونٽ جيڪو آهي گرو نٿو ڪري. هو چيڪ ڪندا، ڏسندا ته يار هن جو اڪائونٽ ڇا جي ڪري گرو نٿو ڪري، معنيٰ هو چيڪ ڪندا. هن کي توهان يس ڪندؤ ته توهان جي جيڪا آهي معنيٰ هي رپورٽ انهن وٽ معنيٰ پڄندي. هو وري چيڪ ڪندا، توهان جي اڪائونٽ کي ڏسندا ته معنيٰ ڇا چڪر آهي، ڇا جي ڪري هن جو اڪائونٽ جيڪو آهي معنيٰ فور يو ۾ نٿو هلي، ڪهڙو مسئلو آهي هن جو، سڄو چيڪ ڪري پوء توهان کي سيٽ ڪري وري هو ڏيندا. اهو آپشن به اسان سکيوسي. هاڻي وري اسان هن کي ڪنداسين بيڪ. هتي وري لائيو جو آپشن آهي. في الحال توهان کي لائيو نه ملندو، توهان جا معنيٰ فرينڊ 10,000 تي پڄندا ته پوء ٿي سگهي ٿو توهان کي لائيو ملي. في الحال معنيٰ هائلي لائيو جيڪو آهي توهان کي نه ملندو. وري هي فالوئنگ جيڪو لکيو پيو آهي، اگر توهان جا فالوور به نٿا وڌن، اها به رپورٽ به توهان انهن کي موڪلي سگهو ٿا، معنيٰ پنهنجي ته يار توهان جا فالوور جيڪي آهن معنيٰ نٿا هلن، معنيٰ گهٽ اچن ٿا، اهو به توهان هن کي يس ڪندو ته معنيٰ توهان جي رپورٽ جيڪا آهي اها معنيٰ هي هن کي هلڪو ائين ٽچ ڪندو، يس ڪندو ته ڏسو معنيٰ هي فيڊ بيڪ اسان جو معنيٰ هوڏي هلي ويو يا اسان جي رپورٽ هلي وئي ته معنيٰ اسان جا جيڪو فالوور جيڪي آهن معنيٰ فاسٽ وڌن، معنيٰ جلدي ۾ اسان جا فالوور اچن. وري اسان هن کي هيٺ هلڪو جيڪو ٻيو آپشن آهي، اسان هن کي اوڪي ڪنداسين. هتي به توهان معنيٰ ائين ئي رپورٽ جيڪا آهي معنيٰ پنهنجي موڪلي سگهو ٿا، معنيٰ هن کي به توهان يس ڪندو ته اها به توهان جي رپورٽ هوڏي معنيٰ مٿي هلي ويندي. وري اسان هن کي هلڪو بيڪ ڪنداسين. معنيٰ هي سڀ جيڪي آپشن آهن، توهان ائين معنيٰ سيٽ ڪري سگهو ٿا. وري هتي آهي، اسان وري هيٺ هن کي ڪنداسين. هتي ڏسو، اڪائونٽ اينڊ پروفائل جيڪو لکيل آهي، اسان هن کي اوڪي ڪنداسين. معنيٰ اسان پنهنجي اڪائونٽ جو به جيڪو آهي معنيٰ اهو به معنيٰ رپورٽ موڪلي سگهون ٿا. هي ڏسو، هي سسٽم جيڪو توهان ڏسي ٿا سگهو، معنيٰ اهو به اسان پنهنجي اڪائونٽ جي رپورٽ هن تي موڪلي سگهون ٿا معنيٰ بآساني. هي جيڪي آپشن آهن توهان کي نظر ايندا هوندو. توهان جو ڪهڙو به مسئلو آهي، توهان پنهنجو معنيٰ هن کي رپورٽ ڪري سگهو ٿا. معنيٰ هن جيڪو آپشن آهي رپورٽ جو، توهان هي ڏسو پيا، سڀ شي توهان وٽ معنيٰ لکيل آهي. جهڙو به توهان جو جيڪو معنيٰ پرابلم هجي، توهان سڀ معنيٰ هن ۾ پنهنجو لکي ڪري موڪلي سگهو ٿا انهن ڏي. توهان صرف يس ۽ نو ڪرڻو آهي، توهان جو جيڪو مسئلو هجي توهان جو مسئلو حل ٿي ويندو. معنيٰ هن توهان رپورٽ ڪندو هنن ڏي، توهان جو مسئلو جيڪو به هوندو معنيٰ اهو حل ٿي ويندو با آساني. ٺيڪ آهي فرينڊ، هي اسان هاڻي آپشن سکيوسي. هاڻي وري اسان هن کي ڪنداسين بيڪ، وري ٻيو ڪو آپشن توهان کي سيکاريون ٿا. هاڻي هي هيلپ آهي، توهان کي ڪا هيلپ کپي، توهان به هنن کان هيلپ وٺي سگهو ٿا. معنيٰ جيڪو به توهان جو معنيٰ ڪنهن شي ۾ توهان ڦاسي ٿا پئو، ڪا شي توهان نٿا سمجهو، اها معنيٰ پنهنجي توهان هنن کان هيلپ ڪري سگهو ٿا ۽ هي توهان کي ٻڌائيندا ته معنيٰ توهان جي ويڊيو معنيٰ ڪيئن ٺهندي، ڪيئن سيٽنگ ٿيندي، سڄي ڊيٽيل توهان کي هن ۾ معنيٰ توهان کي ملي ويندي. توهان هن کان اها هيلپ توهان وٺي سگهو ٿا. ڏسو پيا، هر شي لکي پئي آهي جيڪا به آهي. هي ٽڪ ٽاڪ لائيو گفٽ لکيو پيو آهي، سيفٽي لکيو پيو آهي، يوز ٽڪ ٽاڪ لکيو پيو آهي، مونيٽائز جو آپشن، سڄو معنيٰ ٽوٽل جيڪو به سسٽم آهي توهان کي هن تي ملي. اڪائونٽ جي اينڊ پرائيويسي سيٽنگ، جيڪي به آپشن آهن توهان کي معنيٰ هتي ملي ويندا. توهان هنن کان هيلپ وٺي سگهو ٿا هنن آپشنن جي. هاڻي وري اسان هن کي ڪنداسين بيڪ ٿورو اڳتي. فرينڊ، هي جيڪي آپشن هيا اسان ٽوٽل سکياسي. هاڻي هي جيڪي هن آپشن توهان هنن کي ڇڏي ڏيو. هي ڪميونٽي گائيڊ لائن آهن، هي جيڪي پرائيويسي پاليسي آهي، جيڪي هن ٻيا آهن، جيڪي هن معنيٰ هنن کي توهان ڇڏي ڏيو، هنن کي توهان نه ڇيڙيو. جيڪي اسان جا ڪم جا جيڪي فنڪشن هئا تقريبن اسان معنيٰ اهي سکي آيا آهيون. هاڻي اسان هي آپشن هتي ئي ختم ڪنداسي. وري اسان نيڪسٽ جيڪي اسان جون ويڊيو اينديون انهن ۾ توهان کي اسان سيکارينداسي ٽوٽل جيڪا آهي معنيٰ ويڊيو ڪيئن اپلوڊ ڪجي، ان جو ڊسڪرپشن ٽيگ وغيره ڪيئن لکجي. اها معلومات توهان کي وري اسان اڳتي ويڊيو جيڪي اينديون اسان ان ۾ ڏينداسي. ۽ هي اسان جي ويڊيو توهان کي ڪيئن لڳيون ۽ اسان جي جيڪو آهي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو ۽ ڪمينٽس ۾ اسان کي ضرور ٻڌائجو. انشاء الله زندگي رهي ته نيڪسٽ وري ٻي ڪنهن ويڊيو ۾ توهان سان ملنداسي. اوڪي، خدا حافظ.